معذور خود کفیل بباں چہ پنڈگا چی۔ ما ہم حکومت بلوچستان ہمے لوٹ کنیں کہ ہمے وڑا کہ پنجاب حکومت معذورانی پیکج اعلان کتا، معذور تو ہستے، لیکن مجبور ہم ہستے۔ او مئے انو یک پیکج ہی بایدیں مارا مکمل بداں، دلبڈی داتا۔ تو اے حوالہ ما ڈاکٹر ظفر صاحب انتہائی مشکور ہاں۔ باید اشیں کہ مئے معذور کوٹا کہ ہستے، کم از کم اشی سرا بایدیں ہمے ایم پی اے، ایم این اے بایدیں اسمبلی توکا کہ ہستیں آواز چست بکناں معذورانی واسطہ۔ پرچا اے گرماگی روچاں شما زانے مئے علاقے توکا بجلی باز بحران ہے۔ تو لہذا ما گوشیں مئے اے نودیں مردماناں کہ ہستیں ہم سولر دیگ بہ بی۔ اے معذور بے حال کنگ مہ بوتیناں، اگاں بے حال کنگ بوتگاں، بایدیں نوں بے حال مہ باں۔ بلوچستان کے شہر تربت میں کمشنر مکران داؤد خان خلجی اور پی ڈی ایم اے کے ڈائریکٹر ریحام دشتی کی جانب سے ضلع کیچ کے 50 معذور افراد میں ضروریات زندگی کی اشیاء تقسیم کی گئیں۔ یہ امدادی سامان انجمن معذوران مکران ڈویژن کے کوآرڈینیٹر منصور راز کی زیر سرپرستی تقسیم کیا گیا، جس میں سلنڈر، کولر، بستر، کمبل اور دیگر ضروری اشیاء شامل تھیں۔ اس موقع پر منصور راز نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ او چونکہ ما یک ریکویسٹ کتگا جناب کمشنر مکران صاحب کرا کہ انو رمضان مبارک ماہ پیداک ہیں، مارا چیزی راشن و چیزی سامان بدے تاکہ ما وتی معذورانی واسطہ شاں بار بانگ بکنیں۔ گڑا کمشنر مکران صاحب شاباش ہے، آئی را کسے لکھ کے پی ڈی ایم ریحان صاحب سرا، تو آئی ہمارا کسے مئے چونے نامینیشن لسٹ توکا 90 مردم نامینیشن آ، چونکہ آنی کرا سامان ہم کم بتا۔ تو آنگو کہ پلال شما 50 مردم سامان بزورے، راشن انو نیست ہیں، مثال پہ انو سلنڈر، بسترا، ترماس، آپی، یعنی واٹر کولر وغیرہ، اے کہ ہستا اشاں شما بزورے 50 نا، باقی راشن کہ کہاں ما شمارا پدا راشن دیں۔ اے حوالہ ما کمشنر مکران انتہائی شکر گزار ہیں اور پی ڈی ایم اے ڈائریکٹر جناب ریحان صاحب ہم انتہائی شکر گزار ہیں کہ آہاں مارا 50 مردم راشن یعنی سلنڈر، ترماس و بسترا و کمبل دات۔ تو اے درگتا زکیں روچا چونکہ ما وتی تمامیں معذور لوٹائینتاں، یعنی ما تقریباً اشانی توکا 19 مردم کسیں تحصیل تمپے و تحصیل مندے مردمانی حوالہ داتا، انور جمال سربراہی کہ آ مئے تحصیل تمپے صدر ہیں۔ باقی کسیں ایدگہ ہرچی کہ بوتگا مئے بلیدہ، تربت و اے علاقہ بکینی ٹوٹلی نی اے 50 مردمانی راشن ما چانٹ کانٹ کتگاں تو 90 مردمارا داتگاں۔ تو مئے کوشش ہمیں بھی ہر وقت کہ ما وتی معذورانی او خدمتا بکنیں و آنی واسطہ ہرچی کہ آنی حقوق ہستاں، ہرچی آنی ضروریات ہستاں، آنی نیڈز ہستاں، آن ہم آچا ادارہ آن بگریں و آن بدیں۔ اے مئے عزم ہے و مئے کوشش ہے و مئے جہد ہے۔ اے جہد توکا مئے سربراہ صوبائی سطح چیئرمین شکیل غریب سمارزئی گونے، مئے ڈپٹی کوآرڈینیٹر کسے رحیم بخش دشتی، محمد رحیم دشتی صاحب ہم گونے۔ و اے جہد توکا مئے بازیں سینئر سنگت داد جان ہیں، گچکی صاحب ہیں، انور جمال ہیں اور باقی مئے کسے ہرچی کہ نزدیک گورے درائیں سینئر سنگت ہستاں، اے درو مارا اے جہدا گوں گوناں گوں۔ بچہ نام باز ہیں، انچو نام کہ گرگ نہ بی، بلے اے جہد توکا کسے اشانی یک شریں کنٹریبیوشن ہے۔ اور خاص کر ما کہ اے پروگرام دوران کہ ما وتی کنٹریبیوشن توکا کہ مئے ہمراہداری کتا، انتہائی ما ڈاکٹر ظفر صاحب مشکور و ممنون ہاں کہ ڈاکٹر ظفر صاحب کسے مارا اتکا ہمیں ڈسٹریبیوشن دوران حوصلہ افزائی داتا و مارا کسے ہمچو حوصلہ افزائی داتا و دلبڈی داتا۔ تو اے حوالہ ما ڈاکٹر ظفر صاحب انتہائی مشکور ہاں کہ آ ادا مایہ ناز ڈاکٹر ہے و آ ہم کسے معذورانی بلا تفریق علاجا کنگا ہیں و بغیر معاوضہ چے، ٹھیک ہے نا؟ آ انتہائی معذور دوستیں و غریب دوستیں ڈاکٹر ہے۔ تو آئی ما شکریہ ہمیں واسطہ ادا کیں کہ آئی اتکا مئے ڈسٹریبیوشن شامل بوتا و مارا دلبڈی داتا۔ معذور کوٹا 2017 چی گورنمنٹ آف پاکستان کسے جاری کتا کہ ہر ڈپارٹمنٹ 5% کسے معذور کوٹا ایر بکن۔ تو اے حوالہ کسے پیرگیں روچا، یعنی جمعہ روچا ما شتگ تے محتسب اعلیٰ کرا، محتسب اعلیٰ ظہور احمد صاحب نام انہیں نوشکی ہے گے۔ تو آئی ما ہمیں ریکویسٹ کو کہ سر تو پورے ڈپارٹمنٹ آنا بلک کہ ہرچی کہ معذور کوٹا 5% ہستے، آ بایدیں 5% سرا عمل درآمد کنگ بہ بی۔ اگر نہ عمل درآمد کنگ نہ بی، گڑا اے حوالہ ما کوٹا ہم تک رویں کہ معذور ہے کسے کوٹا کسے ہر حالتا بحال کنگ بہ بی۔ و پدا ہم میڈیا تھرو ہرچی ما وتی تمام ڈپارٹمنٹ آنی ہیڈ ہم گوشیں کہ ہر جاگہ کہ آہاں نوکری داتا کسے یعنی 2017 بغیر تا روچ مرچی آہاں ہرچی کہ نوکری داتا بایدیں معذور بے حال کنگ مبوتیناں، اگاں بے حال کنگ بوتگاں بایدیں نوں بے حال مباں۔ آ ہم حکومت بلوچستان ہمیں لوٹ کنیں کہ ہمیں وڑا کہ پنجاب حکومت معذورانی پیکج اعلان کتا کہ آہاں وظیفہ رسگائیں ماہ 4000 کلدار ہر معذور آرا، بایدیں مئے معذوراناں کسے گورنمنٹ آف بلوچستان ہر ماہ کسے 4000، 5000 کلدار وظیفہ ہم بداں۔ او مئے انو یک پیکج ہی بایدیں مارا مکمل بداں۔ اے معذورانی واسطہ روزگار اسکیم ہے۔ و اے حوالہ ما یک واٹر پلان یہ سرا کارا ہے۔ اشی حوالہ ما کمشنر صاحبہ کسے ہم اشی لیٹر داتا کہ معذور خود کفیل بباں چہ پنڈگا چی کہ آہاں وت روزگار برسی، کم از کم بے معذور 120 مردم ما نام داتا کہ اے مردم کسے وتی پادانی سرا بوشتاں و مپنڈاں۔ ایشانی ای واسطہ کہ ای وڑا کہ ما بلکہ منرل واٹر پروگرام کہ شروع کنیں، ما ہمیں آپا کہ بہا کنیں، ہمیں آپانی زراں کسے پدا ہمیں معذورانی سرا ما ڈسٹریبیوٹ کنیں، ہر یکے ما 5000، 10,000 کہ رسی، یعنی ما اشیں خود کفیل روزگار آنا ہمیں حوالہ کسے برسی تو ما ایشانا ہمیں حوالہ کسے تقسیم کنگ لوٹیں۔ اے پلان مئے ہستیں اور ما اے پلان داتا، اے پلان زیر غور ہیں، کمشنر صاحب کرا ہستیں۔ اور دومی گپ اشیں کہ بچا ادا رمضان شریف مبارک ماہ ہیں اور معذور ہمیچو انتہائی پسماندہ طبقہ ہے۔ اور معاشرہ توکا اہمیں طبقہ ہے۔ باید ادا مخیر حضرات ہستاں، انجمن تاجران ہستاں اور مارکیٹ کمیٹی ہستے، باقی ادا کسے ادارانی سربراہ ہستاں، ادارہ ہستاں۔ باید اے رمضان شریف ءَ و چونا یا باید معذورانی واسطہ ہر چوڑے تعاون و کوشش بکناں گوں۔ و معذورانا کسے عام مردم مسمجھاں۔ معذور تو ہستے، لیکن مجبور ہم ہستے۔ اچھی معذور ہستاں، یقین کنے کہ آ وتی بستر سرا، مطلب پیشاپا وتی بستر سرا کن، بلے آئی ہچ وس واک نہیں۔ یک گزارشے وتی علاقہ ایم پی اے و ایم این اے گوں دستبندی کہ خاص کر معذورانی نیمگا توجہ بدیاں۔ مئے علاقہ ایم پی اے ہستیں، خاص کر اصغر صاحبہ گوں ما ریکویسٹ کناں۔ مئے علاقہ ایم پی اے کسے واجہ معتبر حاجی برکت صاحبہ ما ریکویسٹ کناں۔ مئے محترمہ مینا مجیدہ ما ریکویسٹ کناں۔ ما تربت کسے ایم پی اے کسے ڈاکٹر مالک صاحبہ گوں ریکویسٹ کناں۔ ما کسے ایم این اے کسے مئے ملک شاہ صاحبہ، مئے ایم این اے کسے پلین صاحبہ ہم ریکویسٹ کناں کہ مئے معذوراں چہ بے حال مباں۔ باید اشیں کہ مئے معذور کوٹا کہ ہستیں، کم از کم اشی سرا باید ہمیں ایم پی اے، ایم این اے باید اسمبلی توکا کسے آواز چست بکناں معذورانی واسطہ۔ پرچا کہ معذور یک بزگیں طبقہ ہے۔ و دومی گپ اشیں کہ انو ما چونکہ 90 مردم نام انرجی ڈپارٹمنٹ ءَ کسے داتا، اصغر صاحب نام سرا را داتا، یہ ڈائریکٹر داتا، عارف صاحب، عارف حکیم ءَ 90 معذور نام سولر واسطہ۔ پرچا اے گرماگی روچاں شما زانے مئے علاقے توکا بجلی باز بحران ہے۔ تو لہذا ما گوشیں مئے اے 90 مردماناں کسے ہم سولر دیگ بہ بی۔ پرچا غریبیں مردماں انو اچو کہ ما پیسرا وتی گپاں توکا گوشت کہ اچھے معذور است کہ آ لیٹت نہ کن اے دیما آ دیما۔ نو اگاں اے وڑیں غریبیں معذوری یک سولری پنکھائی برسی، یک ایم پی اے نیمگا چے، آ چونیں بلائیں ثوابی کارے بی، ٹھیک ہے نا؟ ما وتی کسے ایم پی اے و ایم این اے درستاں ہمیں گزارش کنیں کہ آ باید معذورانا خاص کر شریں وڑیا توجہ بدیاں۔ و ما بحیثیت ڈویژنل کوآرڈینیٹر گوں آہاں ریکویسٹ کنگاں، پدا یک بری وتی ایم این اے، وتی ایم پی ایز درستاناں کستیں کہ معذورانی ہرچ وڑیں کاری کہ بی باید آناں کستیں ہچ وڑیں پد پیش مکناں۔ آناں کستیں گوں دل جہلانکی آنی واسطہ کار بکناں و معذوراناں بہترین وڑیا اہمیت بدیاں و معذوراناں کستیں شریں وڑیا پیکیج ہم بدیاں۔ معذور افراد نے ضلع کیچ کے پارلیمانی نمائندگان سمیت دیگر مخیر حضرات سے بھی تعاون کی اپیل کی۔